بلا تاخیر مخدوم خادم صاحب، زوردار تاڑی، زوردار تاڑی۔ بلا تاخیر مخدوم خادم صاحب۔ واہ، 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 واہ۔ الرحمن الرحیم۔ دوستو، ہک ٻڈھیپا ہے، ٻیا چرک وی ہے، رات دا کھٹیپا ہے۔ تے اسٹیج سیکرٹری صاحب تے اجمل گاݙی صاحب جیڑھا مہربانیاں کیتن نا سئیں، او کم میݙے نال اونویں تھئے جیویں او نائی دی دکان تے چار گاہک ٻیٹھے ہوون تاں آہدے، گودا توں ٻہہ، تیکوں میں آپ تسلے نال بݨیساں۔ او گودا پھنڈ کے ٻہہ ڳیا بھئی میکوں تسلے نال بݨیسی۔ میں او تسلے نال بݨدا پیا سئیں۔ تاں ایویں ہک ادھ ݙوہڑا تے ہک نظم دیاں کجھ سطراں پیش کر کے، انقلابی دوست وی ٻیٹھن تے محبتیں کرݨ والے نوجوان وی ٻیٹھن۔ میݙا پیچ اصل ہوندے ایہے نوجوان ہن۔ اللہ انہیں کوں سلامت رکھے، انہیں کوں وی راضی کریساں، اللہ کریسی پندھ سجایا تھی پوسی۔ تاں بند عرض کریندا پیا پہلا پہلا کہ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ بسم اللہ۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی۔ جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی۔ جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی۔ جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی۔ میݙے لفظیں اچ ڈھیر سارا رمزاں ہوندین، ہر کوئی اپݨے مرضی دی رمز ڳول گھنے، آپ تلاش کرے۔ دوست خدا دے گلے وی کر ڳئے، حکومت نال وی بھڑن، سب کجھ کیتے نے۔ میݙا انداز کجھ ٻیا ہوندے کہ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے بھاویں چھڄ ݙیوے۔ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے بھاویں چھڄ ݙیوے، اوندی ذات کوں ہن اختیار سبھے، لک چھپ ݙیوے، وڄ گڄ ݙیوے۔ مہربانی۔ بسم اللہ سئیں، مہربانی سئیں۔ بسم اللہ۔ اے معزز مہمان، بسم اللہ۔ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻک ݙیوے بھاویں چھڄ ݙیوے، اوندی ذات کوں ہن اختیار سبھے، لک چھپ ݙیوے، گڄ وڄ ݙیوے۔ اساں خادم ہیں، بھائیوال نسے، کیوں آکھوں کل یا اڄ ݙیوے۔ سائیں ڄاݨے، سائیں دیاں ڳائیں ڄاݨن، بھاویں بکھ مارے، بھاویں رڄ ݙیوے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، مولا وسدا رکھے۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ ہاں۔ اے غلام مرتضیٰ موہاݨہ میݙا ڈھیر سارا حجیتا سڄݨ ہے۔ اللہ ایکوں سلامت رکھے تے استاد دی مرݨ دے بعد خدمت کرݨا پئے، جینے پتہ نہیں کرݨا یا کائنا کرݨا۔ بہرحال، میں خوش نصیب ہاں جو میݙی خدمت جیندے ہن کیتی اس۔ تاں اے حکم ݙے ڳئے اوں ݙوہڑے دا کہ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی۔ جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی۔ جیندے ملݨ دی آس تے جیندے ہیں۔ جیویں ݙوہڑا پڑھݨ دے، ولا پڑھو۔ واہ، کیا بات۔ اے آہدے ہکو ݙوہڑا درے ہے، ہکوڑا نہ ہووے، ہکو ݙوہڑا درے ہے بس۔ تاں میں عرض کرݨا پیا کہ تصویر تے نظراں نہیں ٹکدیاں۔ تصویر، لفظ میں نہیں یار، سٹیج تے کیا ہوندے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی، جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی، جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی، جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی۔ تاں میں عرض کر ڳیا پہلے ݙوہڑا او، سائیں ڄاݨے سائیں ڄاݨے، ایہو مضمون ٻنہیں لفظیں اچ۔ معرفت آلے اپݨی اپݨی کہݨی تلاش کرے تھے اوندے چوں کہ اوندی مرضی پینگھ جھٹاوے، اوندی مرضی، او جون ہی ہے جیندا جون سمجھے جیکوں۔ اوندی مرضی پینگھ جھٹاوے یا سک سودھا دار تے ٹنگ ݙیوے۔ اوندی مرضی پینگھ جھٹاوے یا سک سودھا دار تے ٹنگ ݙیوے۔ ہتھ پیر کرے پابند ساݙے، نک نتھ پاوے، ٻانہہ ونگ ݙیوے۔ لفظیں کوں کھیݙدا لکھسو ایں مصرعے اچ کہ ݙکھ ݙیوے، ݙنگ تے ݙنگ ݙیوے، یا گزرݨ خیر دے ݙنگ ݙیوے۔ ݙکھ ݙیوے، ݙنگ تے ݙنگ ݙیوے، یا گزرݨ خیر دے ݙنگ ݙیوے۔ رنگریز دے ہتھ وچ ہیں خادم، ساکوں دھو چھوڑے بھانویں رنگ ݙیوے۔ رنگریز دے ہتھ وچ ہیں خادم، ساکوں دھو چھوڑے بھانویں رنگ ݙیوے۔ ہݨ لفظ ہتھ تے ݙوہڑا پراݨا یاد آ ڳئے۔ ہر مصرعے اچ ہتھ دے اپݨے اپݨے معنی ہن قبلہ۔ ہتھ سائیں دا، بھانویں کوئی کہیں لیڈر دے حوالے نال سوچے، کہیں قائد دے حوالے نال سوچے، محبوب دے حوالے نال سوچے قبلہ، کہ ہتھ سائیں دا جے تئیں ہتھ وچ ہا، بے چنت نکنگلے رہ ڳئے۔ ہتھ سائیں دا جے تئیں ہتھ وچ ہا، بے چنت نکنگلے رہ ڳئے ہیں۔ سائیں سر تے ہا، سرکش ہاسے۔ سائیں سر تے ہا، سرکش ہاسے، اوندے ہتھ چاوݨ تے چھائے ڳئے ہیں۔ اوندے ہتھ تے نہ کوئی ہتھ آوے، تہوں ہر کہیں دے ہتھ سہہ ڳئے ہیں۔ اوندے ہتھ دی خادم میل ہاسے، اوں ہتھ دھوتے اساں لہہ ڳئے۔ اوندے ہتھ دی خادم میل ہاسے، اوں ہتھ دھوتے اساں لہہ ڳئے ہیں۔ ہݨ میں، دوست انقلاب پڑھدن، جیڑھی چیز کوں او انقلاب آہدن، میں اوکوں انقلاب سمجھدا ہی نہیں کہ بندہ ہزاراں دے مجمع وچ کھڑ کے اپݨے گلے کرے، اوں ظالم دھی چوت دیاں صفتاں کرے۔ بھئی میݙی ذات دا بوچھݨ کائنی، تیݙی کار چلائی ودی، یا کیا ہے؟ اے انقلاب ہے؟ یا تاں گریبان پکڑݨ دا رسول۔ میں ہک دعا منگدا پیاں، اور ضرورت ہے وقت دی، اور اوندے وچ علامتی طور تے ہر ظلم ظالم دا ڳݨیا ڳئے۔ میں عرض کیتے مالک کوں، آکھیمی معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ ساݙو۔ اساں تھک پئے آپ چݨ چݨ کے۔ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ او علامتاں محسوس کریسو کہ مینہ نال نناواں فصلیں دو کئی وار تیݙے اسمان پچائے۔ مینہ نال نناواں فصلیں دو کئی وار تیݙے اسمان پچائے۔ ساݙیاں فصلاں ساݙیاں نسلاں ہن، ایں نسلیں کوں نقصان پچائے۔ او جئیں ککھ بھن ݙوہڑا نہ کیتا، مخلوق اوکوں ایوان پچائے۔ ایوان دی ضد زندان پٹھے، زندان ولا گستان پچائے۔ تیݙو آہدے اولے تھولے نہیں، اساں چولے چا ارمان پچائے۔ تیݙو آہدے اولے تھولے نہیں، اساں چولے چا ارمان پچائے۔ تیݙی ذات کنوں پوشیدہ نہیں، ہر ویݨ علی الاعلان پچائے۔ پر ساݙے ویݨ وی کھوہے ودھ ویسن، مینہ موسلا دھار نہ پٹ ساݙو۔ ہݨ ایں موسلا دھار کوں ادبی کلڈی لوائی ہے ہک شاعر۔ سماعت فرمیسو کہ خود ڄاݨی ڄاݨ ہیویں مولا، تئیں موسلا دھار کے کیا پاتے؟ شاعری محسوس کرݨی شاعر کی۔ خود ڄاݨی ڄاݨ ہیویں مولا، خود ڄاݨی ڄاݨ ہیویں مولا، تئیں موسلا دھار کے کیا پاتے؟ ایکوں جتھ جتھ کوئی فرعون ملے، ایں ہر ہک نال رکھین کھاتے۔ خود ڄاݨی ڄاݨ ہیویں مولا، تئیں موسلا دھار کے کیا پاتے؟ ایکوں جتھ جتھ کوئی فرعون ملے، ایں ہر ہک نال رکھین کھاتے۔ ݙو مونہے نانگ سݨیندے ہن، اے نانگ ہے نانگ وی کئی واتے۔ ݙو مونہے نانگ سݨیندے ہن، اے نانگ ہے نانگ وی کئی واتے۔ تئیں سائیں معصوم عطا کیتن، ایں دین دا مجرم سائیں ڄاتے۔ جیکوں تئیں دھتکار کے رد کیتے، ایں اوں مردود کوں چم چاتے۔ تئیں رب رحمان دے بندے ہیں، شیطان دا یار نہ پٹ ساݙو۔ تئیں رب رحمان دے بندے ہیں، تئیں رب رحمان دے بندے ہیں، شیطان دا یار نہ پٹ ساݙو۔ اور شیطان، ذی روح کوں روزی توں ݙیندیں، شیطان دے ناں تے نہیں ملدا۔ ذی روح کوں، بسم اللہ، ذی روح کوں روزی توں ݙیندیں، شیطان دے ناں تے نہیں ملدا۔ انسان انا الیلام کرے، ان آن دے ناں تے نہیں ملدا۔ انسان انا الیلام کرے، ان آن دے ناں تے نہیں ملدا۔ مہربانی بیٹا۔ ان آن دے ناں تے نہیں ملدا۔ او شاعر محسوس کریسن کہ رڄ نچدے نین دے ناویں ہے۔ رڄ نچدے نین دے ناویں ہے، رڄ نان دے ناں تے نہیں ملدا۔ تسکین دا حسنہ قرض حسیں جانان دے ناں تے نہیں ملدا۔ کوئی داروں دل دے میں دردیں دا، لقمان دے ناں تے نئیں ملدا، اے دھنوان دے ناں تے نئیں ملدا، پردھان دے ناں تے نئیں ملدا۔ طبقاتی جنگ دی مار اچ ہیں، کوئی اتلی مار نہ پٹ ساݙے۔ طبقاتی جنگ دی مار اچ ہیں، کوئی اتلی مار نہ پٹ ساݙو۔ اور ست پشتی غربت غٹ کیتے، جذبات مہانگ دی زد وچ ہن۔ قافیے تے توجہ کریسن شاعر، آخر ݙو بند بچ ڳئے نیں۔ ست پشتی غربت غٹ کیتے، جذبات مہانگ دی زد وچ ہن۔ ایمان ملی دھڑ ملاں دی، بے وقتی بانگ دی زد وچ ہن۔ ایمان ملی دھڑ ملاں دی، بے وقتی بانگ دی زد وچ ہن۔ علی اکبر دے حبدار جو ہیں، ساݙے سینے سانگ دی زد وچ ہن۔ ست پشتی غربت غٹ کیتے، جذبات مہانگ دی زد وچ ہن۔ ایمان ملی دھڑ ملاں دی، بے وقتی بانگ دی زد وچ ہن۔ بے وقتی بانگ دی زد وچ ہن۔ اور ݙو مونہے، بے وقتی بانگ دی زد وچ ہن۔ اور تھنڄ پیندے ٻال وی قرضے دے، ݙو مونہے نانگ دی زد وچ ہن۔ تھنڄ پیندے ٻال وی قرضے دے، ݙو مونہے نانگ دی زد وچ ہن۔ جیرھے رحم اچ ہن بے رحمی دی، اݨ چتی ݙانگ دی زد وچ ہن۔ اوݙوں روس امریکہ ہاکدے ہن، ایݙوں چنگ چنگ چانگ دی زد وچ۔ اوݙوں روس امریکہ ہاکدے ہن، ایݙوں چنگ چنگ چانگ دی زد وچ ہن۔ مقروض یہود نصاریٰ دا کوئی من مردار نہ پٹ ساݙو۔ مقروض یہود نصاریٰ دا، جیڑھا اے قرضہ چاتے سے۔ مقروض یہود نصاریٰ دا کوئی من مردار نہ پٹ ساݙو۔ آخری بند تے اجازتاں چاہساں، ایندے وچ ہی ہک لفظ ککھ دا اپݨا اپݨا استعمال ہے ہر مصرعے اچ قبلہ۔ کہ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈھ تے ہیں۔ شعراء حضرات توجہ فرمیسن، منڈھ قافیہ ہے۔ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈھ تے ہیں۔ کݙی کہیں دی ٹھوکر ٹھاکدی ہے، کݙی کہیں دے سر دی پنڈ تے ہیں۔ اساں جھک، ہر اچ جھک دے عادی ہیں، کݙی پیر تلے، کݙی جھنڈ تے ہیں۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض، نصیب دی ونڈ تے ہیں۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض، نصیب دی ونڈ تے ہیں۔ تے کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ مہربانی۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض، نصیب دی ونڈ تے ہیں۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ اوئے ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ اساں ڈھیر پہاڑ لتاڑیے ہن، ہݨ کوئی کوہسار نہ پٹ ساݙو۔ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ ساݙو۔ بڑی مہربانی۔ وطن دی بھوئیں تے، وطن دی بھوئیں تے سنائی ویندے ساں۔ وطن دی بھوئیں تے سی، بسم اللہ جی، نوجوان تے چار مصرعے دی تاریخ وی پوری بند کر کے سݨاوݨ چاہنا، صرف چار مصرعے، چار مصرعے پوری تاریخ جی، مخدوم صاحب، کہ اسمان اپترن اوکھ اپݨے، بھوئیں بھڄ بھڄ کے بھڄ بھڄ مائی۔ اسمان اپترن اوکھ اپݨے، بھوئیں بھڄ بھڄ کے۔ اچھا، ݙوہڑا سݨساں، ہک ݙوہڑا ہی سݨساں۔ اے ݙوہڑا ہے۔ بسم اللہ۔ اسمان اپترن اوکھ اپݨے، بھوئیں بھڄ بھڄ کے بھڄ بھڄ مارے۔ ساکوں اڄ تے کل پرکھیندے ہوئیں، کل کل مارے، اڄ اڄ مارے۔ جیڑھا دور ہی رہ ڳئے۔ ساکوں اڄ تے کل پرکھیندے ہوئیں، کل کل مارے، اڄ اڄ مارے۔ کہیں زہر زہر پلائی خادم، کہیں قیدی کر کڄ کڄ مارے۔ اوئے اساں بکھ دے مارے لوکیں کوں جئیں جتھ مارے، رڄ رڄ مارے۔ لیکن مایوسی اچھی ڳالھ کائنی، منع کیتا ڳئے۔ تاں اوندے واسطے عرض کیتی می کہ ݙکھ ݙیکھ ݙکھارا کیوں تھیندیں؟ ݙکھ ݙیکھ کے کھلسیں سکھ ملسی۔ ݙکھ ݙیکھ ݙکھارا کیوں تھیندیں؟ ݙکھ ݙیکھ کے کھلسیں سکھ ملسی۔ سکھ مݨ تے نہیں، سکھ موج اچ ہے۔ جݙاں سیڑھ تے ٹھلسیں سکھ ملسی۔ جݙاں صحیح سچ وہم دے ویلݨے وچ ولٹیج کے ولسیں سکھ ملسی۔ سکھ اپݨے آپ اچ ہئی خادم، جݙاں آپ کوں ملسیں سکھ ملسی۔ انہاں دے حکم دی تعمیل کہ بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے۔ جیڑھے دوست نندرائے ٻیٹھن، بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے، تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ لفظیں دی جڑت ݙیکھسو کہ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ واہ واہ۔ کوئی فسانہ، کوئی کہاݨی، سݨوں ہا جانی تیݙی زبانی، تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے۔ ہݨ اے شعر میں گھٹ پڑھداں، ذرا ہݨ عرض کرݨا پیاں۔ پتہ نہیں کے تئیں رلے اواری، پدھر تے بے